ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلىرىم، مەن سىلەرگىمۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، فېيسبۇك قۇرئان ھالقىمىز سىن دەرسىمىزدىمۇ دەپ ئۆتكەندەك، مۇشۇ يەتتە تىللىق قۇرئانى كەرىم، ئەپ قۇرئانى كەرىمنى ياساپ چىققانلىقىمىزنى ئېيتقانىدىم. ھازىر مەن ئاشۇ ئەپ قۇرئانى كەرىمنى سىلەرگە تونۇشتۇرۇپ ئۆتىمەن. بۇ تەدبىر شىركىتىمىزنىڭكى بىر ھەدىيەسى ھېسابلىنىدۇ. قۇرئانى كەرىمنىڭكى تەڭشەكتە كۆرسىتىلگەن تىلدىن قارىساڭلار، ئەرەبچە، ئۇيغۇرچە، تۈركچە، ئىنگلىزچە، ياپونچە، خەنزۇچە، كورېيەچە نېمىلەر بار. بۇنىڭ تەرتىپىنى، مەسىلەن، كورېيەچىنى مەن ئۈستىگىرەك ئەكېلىمەن دېسەڭلارمۇ، سول تەرەپتىكىنى بېسىپ ئۈستىگە ئەكەلسەڭلار بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ياكى بولمىسا خەنزۇچىنى مەن تۈركچىنىڭ ئاستىغا ئەكېلىمەن، ئۇندىن كېيىن ئىنگلىزچىنى ئۇيغۇرچىنىڭ ئاستىغا ئەكېلىمەن دېسەڭلار، مانا مۇشۇ ئوڭ تەرەپتىكى، سول تەرەپتىكى كۇنۇپكىنى بېسىپ تۇرۇپ، مەسىلەن، ياپونچىنى تۈركچىنىڭ ئۈستىگە ئەچىقىمەن دېسەڭلار دېگەندەكچۇ. مۇشۇ بويىچە بۇنى ھەرىكەتلەندۈرۈپ، ئالدىغا، ئۈستىگە، ئاستىغا قىلالايسىلەر. بۇ بىر ئالاھىدىلىك بار. ئۇندىن كېيىن بۇنى تاللىيالايسىلەر ھەر ۋاقىت. مەسىلەن، كورېيەچىنى تاللايمەن ياكى تاللىمايمەن دەپ قىلساڭلار، مەسىلەن، ئەرەبچىسى، ئۇيغۇرچىسى، ئىنگلىزچە، ياپونچە، تۈركچە، خەنزۇچە، كورېيەچە. ھازىر بۇ يەتتە خىل تىلدا بولدى ئەمدى. بۇ يەردىن ئۆتتۇق. بۇ يەرنى چۈشەندىڭلار. ئۇندىن كېيىن تەۋسىيەلىك ئۇلانمىلار. بۇ يەردە ھايات كىتابىم تورى، يۈزلەن، ئۇ بۇ دېگەندەكچۇ تور بەتلىرىمىزنىڭكى ئۇلانمىلىرى بار، قېرىنداشلار. ئۇندىن باشقا تەۋسىيەلىك ئەپلەر. بۇنى ئىنشائاللا بىزنىڭكى بۇ تەدبىر نېمىمىزدە، تور بېتىمىزدە ياكى بولمىسا تەدبىر LT دېگەن تور بەتتە ياكى بولمىسا باشقا تور بېتىمىزدە، تور كىتابتىغۇ دەيمەن، APP، ئەپلەر دېگەن بىر نېمە ئېچىپ، شۇ يەرگە ئۇلىۋەتمەكچىدۇق. ئۇنى قىلمىدۇق تېخى. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا قارىساڭلار، مۇ يەردىن ئاچساڭلار، ئوڭ تەرەپ ئۈستىدىكى مۇسھاف تەرتىپى دەپ بار. مۇسھاف تەرتىپىنى باسساڭلار، مانا بۇ، ئاشۇ قولىمىزدىكى مۇسھاف، ئەرەبچە مۇسھافتىكىدەك، سۈرە فاتىھە، بەقەرە، ئەل ئىمران دەپ ئەڭ ئاخىرىغا كەلگەن چاغدا، 114-سۈرە، سۈرە ناس بىلەن تۈگەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ما يان تەرىپىدىكى ھەر بىر سۈرىنىڭكى قىسقىچە مەزمۇنلىرى، يەنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، نېمىدە قارىساڭلار كىملىكتەك تۇرىدۇ ما تەرەپتىچۇ. مانا سول تەرەپتىكىنى باسساڭلار، ئاشۇنىڭغا كىرىپ كېتىدۇ. ئەگەردە مۇيا ئوتتۇرىنى باسساڭلار، بۇ ئەرەبچە، يەنە ئىنگلىزچە، ياپونچە، تۈركچە، خەنزۇچە، كورېيەچە بولۇپ كۆرۈنىدۇ. ئۇندىن كېيىن سىلەر ما سول تەرەپتىكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، ما ئوتتۇرى، ما ئوڭ تەرىپى باسساڭلار، ئايەتنىڭ، سۈرىنىڭ ئۆزىگە كىرىپ كەتتى. شۇنداقمۇ يا؟ ئەمدى بۇنىڭ ئاستىدا كۇنۇپكىلار بار. ما سول تەرەپتە، مەسىلەنچۇ، سول تەرەپتىكىنى باسساڭلار، كېيىنكى سۈرە چىقىدۇ. ئالدىنقى سۈرە ئىكەن. مانا، ئالدىنقى سۈرە. ئايەت، ئايەتكەن بۇچۇ. ئايەتلەر ئالمىشىپ ماڭىدىكەن. ئالدىنقى ئايەت كۆرۈنىدىكەن. مەسىلەن، سۈرە ناس، 5-ئايەت، 6-ئايەت دېگەندەك. ئۇنىڭدىن كېيىن سۈرە فاتىھە، مانا، سۈرە فاتىھە ئۆتۈپ كېتىدىغۇ. مەسىلەن، بىسمىللاھىررەھمانىررەھىم. ناھايىتى شەپقەتكە كىرگەن ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. In the name of God, the most gracious, the most merciful. 慈悲あまねく、慈愛深きアッラーの御名において。 راھمان، راھىم ئاللاھنىڭ ئاتىلا. 奉至仁至慈的真主之名 دەپ. كورېيەچىنى ئۇنتۇپ قاپتىمەن. ئوقۇماي، خاتا ئوقۇپ سالماي. مۇشۇنداق. ئۇندىن كېيىن بۇنىڭكى چوڭ-كىچىكلىكىنى تەڭشىيەلەيسىلەر. A مىنۇسنى كىچىكلىتىدۇ. مانا، كىچىك، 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 كىچىك باسساڭ ئۈستىگە كىچىكلەپ مېڭىۋېرىدۇ بۇچۇ. ما ئوڭ تەرەپتىكىنى باسساڭلار، A نى، A پلۇسنى چوڭىيىدۇ، چوڭىيىدۇ، چوڭىيىدۇ. ئۆزۈڭنىڭ كۆزى ئاشۇ ئەڭ چوڭنى كۆرگۈچە بولغان ئارىلىقتا چوڭايتىپ بارالايسىلەر بۇنىچۇ. مۇنداق چوڭىيىدۇ. مانا ھازىر ئەڭ ئاخىرقى نېمىسىگە يەتتى. كىچىكلىتەلەيسىلەر، سول تەرەپنى باسساڭلار. يولدا كېتىپ بارغان چاغدا ئوقۇش ئۈچۈن بەك. ئۇنىڭدىن باشقىمۇ، مەسىلەن، يەنە بىر ئادەتنى دەپ بېرەي. بۇ يەردە ما ئوڭ تەرەپتىكى ئۈستىنى باسساڭلار، مۇسھەف تەرتىپى، نۇزۇل تەرتىپى، ئېلىپبە تەرتىپى دەپ بار. مەسىلەن، نۇزۇل تەرتىپىگە قارىساڭلار، ئالدى بىلەن سۈرە فاتىھە، ئۇندىن كېيىن سۈرە ئەلەق، سۈرە مۇزەممىل، سۈرە مۇددەسسىر دەپ مانا ماڭىدۇ، شۇنداقمۇ؟ قانچە ئايەتتىكى چىقىپ تۇرىدۇ، مەسىلەن. نەدە نازىل بولغانلىقى، مانا مۇنداق قارىساڭلار، ھەممىسى نۇزۇل تەرتىپىگە قارىساڭلار، مەككىدە نازىل بولغان، مەككىدە نازىل بولغان دەپ كېلىپ، ئاخىرى، مەسىلەن، بىز 60 نەچچىنچى دەرسكە كەلدۇق؟ 65-دەرس سۈرە ئىبراھىم، 66 سۈرە ساففاتنى قىلىپ بولدۇققۇ. ئەمدى سۈرە قەسەسنى قىلدۇق. مەككىدە نازىل بولغان 88 ئايەت. كېلىپ، نەگە كەلگەن چاغدا قارىساڭلار، 81مۇ؟ جاسىيە، سۈرە مۇتەففىفىن. مانا نەگە كەلدۇق؟ سۈرە مۇتەففىفىن، ئۇندىن كېيىن سۈرە ھەج دېگەن كەلگەن چاغدا، مانا مەدىنىدىن باشلىنىپتۇ مېنىڭچە. مۇنداق قىلىپ ئاخىرىچۇ، مەدىنىدە سۈرە تەۋبە بىلەن تۈگەيدىكەن. 129-ئايەت ئەڭ ئاخىرىدا نازىل بولغان سۈرە ئىكەن. ئۇندىن باشقا ئېلىپبە تەرتىپى بار. ئېلىپبە تەرتىپىنى ئالساق، مەسىلەنچۇ، ئادىيات، ئالى ئىمران، ئىبراھىم، ئىخلاس، ئىسرا دەپچۇ مۇنداق تەرتىپنىمۇ قاتتۇرغانتۇق. شۇ ئېلىپبە تەرتىپ بويىچە، مەسىلەن، ئەڭ ئاخىرىدا ۋەقىئە بىلەن تۈگەيدىكەن، مەسىلەنچۇ. بۇنى ئېلىپبە تەرتىپى، شۇ سۈرىنىڭ ئىسمىدىكى ئېلىپبە تەرتىپى بويىچە ئېلىپ ماڭدۇق، قېرىنداشلار. مۇشۇنداق بىر ئەپ قۇرئان لايىھەلەتتۇق. ما يەردە ئىزدەش بار، مەسىلەنچۇ. بۇ يەردىن ئوڭ تەرىپىنى باسسىڭىز، ئەرەبچە، ئۇيغۇرچە، ئىنگلىزچە، ياپونچە، تۈركچە، خەنزۇچە، كورېيەچىدىن ئۆزىڭىز ئىزدەيسىز. مەسىلەن، بۇ يەردە ئۇيغۇرچە كىرگۈزمەكچى بولغان بىر سۆزنى كىرگۈزۈپ باقىلى. مەسىلەن، قۇرئان دەپ كىرگۈزىدىغان بولساق، قۇرئان توغرۇلۇقچۇ مەلۇم بىر سۈرە ياكى ئايەتنى ئىزدىمەكچى بولساق، ئىزدە دېدۇقمۇ؟ مانا، مۇ يەردە ھەممىسى چىقتى. قۇرئانغا ئالاقىدار، شۇ قۇرئان كەلىمىسى بار بولغان سۈرىنىڭكى ئايەتلەرنىڭ ھەممىسىنى مۇشۇ يەرگە تىزىپ بەردى. كۆردۈڭلارمۇ؟ مۇشۇنىڭغا ئوخشاش ئەمدىچۇ قۇرئاننى تېخىمۇ ياخشى ئۆگىنىشىمىز ئۈچۈن ناھايىتى پايدىلىق بىر ئەپ بولدى دەپ ئويلايمەن. مەسىلەن، ھازىر ئەمدى نۇزۇل تەرتىپ بويىچە قاراپ باقىلى. مەسىلەن، بىز ئەتە ئىنشائاللا سۈرە قەسەسنى ئۆگەنمەكچى ئىكەن. سۈرىلەرنىڭ كىملىكى سول تەرىپىدىن باسساڭلار، قەسەس قىسسە ھەققىدە كەلىمىنىڭ كۆپلۈك شەكلى بولۇپ دەپ شۇنىڭغا كىرىپ كېتىمىز. يەنە ئارقىمىزغا بۇنىڭكى مەيەردىكى قەسەسنىڭ ئۆزىگە باسساڭلار، سۈرىنىڭ ئۆزىگە كىرىپ كېتىمىز. بۇ يەردىن شۇ سىيرىپ تۇرۇپ، مانا سولغا سىيرىساڭلارمۇ، ئوڭغا سىيرىساڭلار، ئوڭ تەرەپتىن ئالدىنقى ئايەتلەرگە ئۆتەيدۇ. سول تەرەپكە سىيرىساڭلار ئېكراننى، سول تەرەپتىن كېيىنكى ئايەتلەر ئۆتىدۇ. ئالدى، ئۈستى، ئاستى قىلىپ، ئۇنى خالايسىلەر. ئۇنىڭدىن كېيىن ما ئانى بېسىپ كىچىكلىتەلەيسىلەر ھەرپلەرنى. ئا پىلۇسنى بېسىپ چوڭايتالايسىلەر دېگەندەك. ما يان تەرەپتىكى، ئوڭ تەرەپتىكى ئىسترېلكىنى باسساڭلار، كېيىنكى ئايەتكە ئۆتىدۇ. سول تەرەپتىكىسىمۇ كېيىنكى ئايەتكە ئۆتىدۇ. ئەمدى ئەڭ مۇھىم بولغان بىر ئالاھىدىلىكىدىن بىرسى، مەسىلەن، سۈرە ئەلەق دېدۇققۇ. ئەلەقنى، مەسىلەن، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەق دېگەننى مەن فېيسبۇكتا ياكى بولمىسا باشقا يەردە پايلاشماقچى بۇنىچۇ. ئەگەردە بۇ يەرنى ما پايلاش دېگەن يەرنى نېمە قىلسام، مەسىلەن، مەيەردىكى بىر نېمىگە پايلاشسام، كېتىپ قالدى. قۇرئان مۇخلىسلىرى دەپ بىزنىڭ بىر گۇرۇپ بار، شۇ يەرگە كەتتى، مەسىلەنچۇ، دېگەندەك. ياكى بولمىسا بۇنى بىز فېيسبۇكقا قىلماقچى بولساق، فېيسبۇكقا بىر باستا ئاتالمايدۇ بۇچۇ. ئۇنى بىز قانداق قىلساق شۇنداق بولۇپ قالدى، ئۇقمىدۇق. ما يەردىكى، ما سول تەرەپتىكى كۆچۈرۈش كۇنۇپكىسىغا باسىمىز. بېسىپ بولغاندىن كېيىن ئۆزىمىز ئاستا بېرىپ فېيسبۇكنى ئاچىمىز. فېيسبۇكنى مەسىلەن، مۇ يەردىن ئاچتۇق دەيلى. فېيسبۇكنى ئاچىمىز. ئاندىن كېيىن بۇ يەرگە مۇنداق چاپلىساقلا بۇ يوللاندى دېگەن گەپ. فېيسبۇكقا يوللاندى ئەمدى. ئۇندىن باشقا قانداق يەرگە يوللىماقچى بولساڭلار، ئۇنى يوللاپ قىلساڭلار بولىدۇ. شۇنداق بىر ئەپنى ياسىتىپ چىقتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۇ ئەپنى قوللىنىپ، ئۆزۈڭلارنىڭكى كۈندىلىك قۇرئان بىلەن بولغان ئالاقەڭلارنى يېنىڭدىن ئايرىماي ھەر دائىم ئوقۇپ تۇرىدىغان، چۈنكى اقرا بىسمى رەببىكەللەزى خەلەق دەپ باشلىدى ئەمەسمۇ؟ ئوقۇ، ياراتقان پەرۋەردىگارنىڭ ئىسمى بىلەن ئوقۇغىن دەپ. شۇ قۇرئانى كەرىمنى ئوقۇپ مېڭىشقا پايدىسى بار دەپ بۇنى ياساتتۇق، ئىنشائاللا. قالساڭلارمۇ شۇنى چۈشۈرۈپ نېمە قىلساڭلار بولىدۇ. بۇنى چۈشۈرۈش ئۈچۈن مەن نېمىگە چىقىرىپ قويىمەن؟ تور كىتاب دەپ ئىزدىسەڭلار، نېمىدە، فېيسبۇكتا تور كىتاب دەپ يەردىنلا، مەسىلەن، تور كىتاب دەپ ئىزدىسەڭلار، فېيسبۇكتىن تور كىتاب ئىزدىسەڭلار مانا بۇ چىقىدۇ. مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى ئۇيغۇرچە كىتابلىرىنى تەرجىمە قىلغان ئەسەرلىرىنى مىشەدە، مىشەگە يوللايمىز ئىنشائاللا. مىشەنى چۈشۈرۈۋالساڭلار، بۇ يەردە باشقا كىتابلارمۇ بار، مەسىلەنچۇ. ئاشۇ كىتابلارنى چۈشۈرۈۋالساڭلار بولىدۇ. مىشەگە يوللاپ قويىمەن، ئاشۇ يەردىن چۈشۈرۈۋېلىڭلار. ئاندا بولسا ھەممىڭلارنى بۈگۈنكى يەكشەنبە كۈنىنىڭكى خۇشال-خۇرام ئۆتۈشىنى تىلەيمىز. تەدبىر LTD شىركىتىمىزدىن سىلەرگە ھەدىيە بولغان بولسۇن. ئاندا بولسا ھەممىڭلارنى ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.